تكفون يا اللي تشوفونها بشوفه، كيف العمل لا مشاهدته ولا سمعه. تكفون يا اللي تشوفونها بشوفه، كيف العمل لا مشاهدته ولا سمعه. تقول عيني على لا ما هي مطروفة، كني بها تدرج الدمعة ورا الدمعة. خلوني أحب خشمه والمس كفوفه، لو كان أشوفه من الجمعة إلى الجمعة. خلوني أحب خشمه والمس كفوفه، لو كان أشوفه من الجمعة إلى الجمعة. يا كبر جمله علي وكبر معروفه، ولباه والناس مفترقه ومجتمعه. عن وصل غيره يدين الحب مكتوفه، وعن شوف غيره عيوني ما لها طمعه. عن وصل غيره يدين الحب مكتوفه، تكفون يا اللي تشوفونها بشوفه، كيف العمل لا مشاهدته ولا سمعه. تكفون يا اللي تشوفونها بشوفه، كيف العمل لا مشاهدته ولا سمعه. تقول